السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨو سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا۔ سئیں ہوݨی فرمیندن کہ نت آہدئیں قاصد آ ویسی، تیݙا چن دلدار کلتھوں۔ نت آہدئیں قاصد آ ویسی، تیݙا چن دلدار کلتھوں۔ اوندے چن جئیں سوہݨے مکھڑے دا، کریں رڄ دیدار کلتھوں۔ تیݙے اڄڑیے پڄڑیے ویڑھے وچ، ہوسی مست بہار کلتھوں۔ چٹے آ ڳئن شاکر کالیاں تے، اوندی آئی نہ یار کلتھوں۔ چٹے آ ڳئن شاکر کالیاں تے، اوندی آئی نہ یار کلتھوں۔ کمال مہربانی سوہݨا سئیں۔ جیڑھے بھرا چینل تے پہلی دفعہ تشریف گھن کے آئن، سوہݨا سئیں سبسکرائب کر گھنسو۔ پراݨے بھرا ویڈیو کوں لائک تے شیئر کریسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔